اما انهي ڪري صابڻ سان نٿو ڌويان متان شادي جون لڪيرون نه ختم ٿي وڃن. ٽرڪ پئسين the ڏي، بنگلي ڏي، گاڏيان ڏي ميڏا مولا. اري اتلي ڪيون منگدا پي؟ ڪيوڙي تيڏي پيو ڪني منگدا پيان ڪيا؟ اڙي يار هٿ ته ڌورائيندي آهين. خير ته آهي ڇا ٿيو؟ توهان جي شهر جا ماڻهو ائين ٿا هنگن مان سمجهيم ڄڻ سموسو پيو آ. ڇا آهي اهو دامان وڃي ابي تي رک. ويهين جي پراپرٽي آ. دعا ڪر اسان جي امان کي اها ويچاري مري وئي توکي انهي گهر ۾ آندو هون نه ته تو جهڙي اسان ٻڪري ناهيون رکندا. اڄ ميڪون اداس لڳدا پئين يار. يار ميري هڪڙي خواهش هي جهڙا بندا ميري خواهش پوري ڪري سي مين اونکون پورا 1 لک ڏيسان. اڇا پڇ مين ڪڏهن پوري ڪريندا. ول ڏي ڏون لک رپئي. ڇوڪري جيڪا مين نال پيار ڪري مين اونکون تاج محل بڻوا ڏيسان. بس ڪر ڙي پورا سال ٿي گئي گهر the latrine the ڀت ڊاهي پئي هئي پهلي اها ته بڻوا. حڪيم صاحب ماري ڇوڙي جا دست نه ٿا رڪن. ڳاڙهو ڪپڙو ٻڌيس. اڙي با ڪا دوا ڏي ڳاڙهي ڪپڙي سان ڪيئن رڪندا. اڙي ڳاڙهي ڪپڙي سان ريل به رڪي ويندي آ دست ڪهڙي شيء آ. بابا بابا جنهن ڇوڪري سان مان پيار ڪيان ٿو اها اظهار نه ٿي ڪري اهڙو تعويذ ڏيو جيئن اها اظهار ڪري. ڇوڪري جو نالو ڏس ۽ ان جي ماء جو. ڇوڪري جو مکڻي ان جي ماء جو نوران. مکڻي، مون کي برباد ڪرڻ واري اها مکڻي، مون کي هن منزل تي پڄائڻ واري مکڻي، تنهنجي دانهن لڳڻ پٽ هن مکڻي وٽ ڀڄي جان ڇڏائي ڀڄ. اڙي تنهنجون ٽي شاديون ٿيل آهن هيون. اهي ٽئي ويچاريون مري ويون. ڪيئن مري ويون؟ پهرين زال زهر کاڌي، ٻي زال به زهر کاڌي، ٽين کي مان ماريم. ٽين کي تون ڇو ماريو؟ اها زهر نه کائي پئي نه. يار جيڪو سائو روپيا مين ڪن گدا وي هٿ ٻڌندا پي وي ميڪو ڏي. يار تيڪو ته قرضا ئي گنڻ ڪيني آندا قرضا ئي تيڏا منٿائين تون ڪريندا پي. ڪيوين گني the. فرض ڪر ميڏا سئو ٽيني ٿيندي. ها ٿيندي. سئو روپيا ڏي ڏي. ڪوني ڏي. سک گي مي سئو روپيا ڏي ڏي. اي گني ڏي. باٿ روم جي مٿو لکيل هو پاني زياده سي زياده استعمال ڪرين. اهڙو چريو اندر وڃي 15 لوٽا پاڻي جا پي ٻاهر نڪتو آ. ۽ وري هي مون وارو يار باٿ روم ۾ ويو، اندر لکيل هيو زور لڳائين وقت بچائين. انهي چري اهڙو زور لاتو، ٽوٽي هٿ ۾ کڻي ٻاهر آيو. ڪير چوندو آ ڇوڪريون پنهنجون تعريف ڪنديون آهن؟ ڪير چوندو آ ڇوڪريون پنهنجون تعريف ڪنديون آهن؟ چوي سجاد مکڻي ٽڪ ٽوڪ وارو پٽ، ڇوڪريون پهرين منهن کي اڌ مڻ ميڪ اپ ٽڦينديون آهن، پوء پنهنجي تعريف ڪنديون آهن، مان هير ٿي لڳان، مان سهڻي ٿي لڳان، مان پوپڙي ٿي لڳان. هلنداسين ڇو نه ٿو ڳالهه ڪرين پنهنجي شادي جي پنهنجي پيء سان. ڪئي آس، خبر اٿئي ڇا چوي ٿو؟ ڇا چوي ٿو؟ چئي ٿو تنهنجي ماء کي موئي 15 سال ٿي ويا آهن، پهريون منهنجو نڪاح ڪراء، بعد ۾ تنهنجو ڪرائيندس. هاڻي هن جي عمر ڏس، ڪاٿي ڳولائين جي لاء رشتو، تون پنهنجي ماء کي مڃائيس. نٿي مڙس کي مڃي پنهنجي زال، ويون زالون زور وٺي. ڏسو مڙس پيو ماني پچائي، گهمي زال پئي وار ڪٽائي. ڪريو ڪلهن ۾ گندي لال، کڻيو هٿ ۾ هلي پئي موبائل. اي ويون زالون زور وٺي، ٿي پندرهين صديء جا حال. نٿي مڙس کي مڃي پنهنجي زال، ويون زالون زور وٺي.